الدین۔ منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مبارکیں ماہ ءِ مرچی 28می روچے۔ مرچی مئے 28می مجلس ایں اے مبارکیں ماہ ءَ، ماہ رمضان ءَ۔ و منی دوستاں، باز ما ذکر کتگا کہ ماہ رمضان یک ایمانی اسکولے، ایمانی مدرسہ ای، یک دینی بزاں مدرسہ ای، بزاں یک کورسی ءَ تو پترتگے ادب و اخلاق دینی۔ روچگی معنی ہمیشہ رمضان ہے۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، گوشت: اذا كان صوم يوم احدكم فإن سابه احد فليقل انی امرؤ صائم۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشت: اگہ شمار چہ کسے روچگیں، دگہ یک مردمے اتک، آئی ءَ گوں بد اخلاقی کتے، آئی ءَ زائی دا ترا، ترا ہبری دا تو روچگ تے، تو بگو ہمے چیزا کہ من روچگاں۔ بزاں روچگی من منع کنتے من تئی جواباں بدیاں، بد اخلاقی بکناں۔ اشی معنی ہمشی کہ روچگی مئے اخلاقاں بھی شر کن۔ روچگی مارا بدیں اخلاقاں چی دیر کن۔ روچگی مارا شریں اخلاق دنتے۔ ما اللہ ءِ واسطہ روچگاں، شدیگاں، تنیگاں، ما وتی روچگی حراب نہ کناں، ضائع نہ کناں، ضعیف نہ کناں، کمزور نہ کناں، ترا تئی جواب نہ دیاں، من روچگاں، بد اخلاقی من نہ کناں۔ منی دوستاں، شریں اخلاق نبی صلی اللہ علیہ وسلم صفتیں۔ اللہ سبحانہ و تعالی قرآن فرمائنی: انک لعلی خلق عظیم۔ اللہ فرمائنی تیں، گوشتیں تئی اخلاق مزنیں بالائیں اخلاقاں، عظیمیں اخلاق والے تو، شریں اخلاق والے تو۔ کیا گوشگیں؟ نبی صلی اللہ علیہ وسلم۔ و بی بی عائشہ وہدے کہ جست کنگ بیتا کہ نبی صلی اللہ علیہ وسلم اخلاق چی ڈولا بیتگا، گوشتے: کان خلقہ القرآن۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم اخلاق قرآن ڈولا بیتگا۔ بچا قرآن اللہ چی گوشگیں کہ انسان چی ڈولا بی بی، نبی صلی اللہ علیہ وسلم پورا ہمے ڈولا بیتا۔ آئی پیش آیگ مردمان گما۔ و شما زانے کہ کافراں چی ڈولا عذاب کتا، جتگے، کنٹگ ایر گتگے لوگ دپا، بد گوشتگے، زا داتگے۔ یہودی یکی بیتا، شما اے قصہ درستاں زانے، ہمساہگی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہر رو شتا کنٹگ آرتگی، ڈنگر کنٹگ ایر کتا رسول اللہ چو لوگ دپا کہ رسول اللہ صحبہ نماز در بے شن لگت بکنتے۔ یہ روچ رسول اللہ در کے چرچے کنٹگ نیستاں، حیران بیت۔ جستی کو، ہمے مرد کجی مردم کہ مدام کنٹگ ڈنگر ایر کتا، مرچی من نگنداں کنٹگ ڈنگراں۔ گڑا گوشنتے، یا رسول اللہ، اے بیمارے۔ چی گوشتی؟ بددعائی دا؟ گوشتے، اللہ ہلاکی بکن، اللہ بکشیتے، منی وجہ اے ڈولے بیتا؟ انا۔ شو نبی صلی اللہ علیہ وسلم آئیے چارگا۔ یا اللہ، خیال بکن، دو جہان پیغمبر سردار، اللہ دوست، اللہ محبوب، یہودی ءَ تنگ کتا، وہدے کہ یہودی بیمار بی شو آئی چارگا۔ منی دوستاں، مئے شمئے پیغمبر بیتا صلی اللہ علیہ وسلم، پیغمبریں۔ بعد ما آئی راہ سرا بروہیں، وتی اخلاق ما ہمئی ڈولا بکنیں۔ نبی صلی اللہ علیہ وسلم ءَ آ مئے رہبریں، ہمے ڈولا بیتا۔ و منی دوستاں، شریں اخلاق مزنیں ثوابی ہستیں۔ مردم اگاں بد اخلاقی ءَ چہ وتی دیر بکن، وتی اخلاقاں شر بکن، آئی یک سکیں مزنیں فضائل ہستیں۔ نبی صلی اللہ علیہ وسلم دو فضائل من لہتی شما ذکر کناں کہ مردم وتی اخلاقاں کہ شر کن، مردماں گوں شریں اخلاقاں گوں پیش کے، وتی ہمسایگاں گوں، وتی لوگ مردماں گوں، وتی سنگتاں گوں کار و کارا یا کہ ڈنے مردماں گوں شریں وتی اخلاقاں شر بکنتے، آئی مزنیں ثواب ہستیں۔ و باز مردم افسوس ہمیشی ڈنا وتی مردم سنگتانی گما اخلاقی شریں، لیکن لوگ توکا کیتیں، خاص کر رمضان ماہ، منا اے ہبر ببخش، واقعی پورا کچکی دپ جنتے وتی جنین چکاں۔ لوگ توکا بد اخلاقی سکیں۔ جنین چکی وشن کہ اے لوگا بہ میتے۔ مدام ڈنا بی بیتے۔ مردین لوگ توکا اے ڈول نبی۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، خیرکم خیرکم لأہلہ وانا خیرکم لأہلی۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتیں بہترین مردم ہما ہیں کہ وتی لوگ مردمان گو شریں۔ آئی ہرچی کہ شری ہستیں، وتی گیشتر وتی لوگ مردمان گو کنتے۔ شریں اخلاق آئین گوما پیش کئے، لوگ توکا بد اخلاقی نہ کنتے۔ چیا گیشتر حقدار تئی جنین چکاں۔ ما ڈنا بازیں مردم وتی سنگتاں گوں مذاق کنتے، چے کن، لوگ توکا کہتے وتی دماغے لانتکگاں۔ خاص کر رمضان من ہبر مکنے من روچگاں۔ شرن تو روچگے وتی واسطہ، وتی جنین چکان واسطہ نئے۔ اگاں اے روچگی تئی اخلاقاں شر مکن، گڑا تئی روچگی فائدہ چی ہے؟ منی دوستاں، فضائل بازاں، من چند فضائل ذکر کناں کہ آ مردم اخلاق شر نہ، وتی اخلاقاں شر کنتے، بلکہ ہنچیں مردم طبیعت ہمیں ڈولیں گرم طبیعتے، لیکن آ کوشش کم کہ من وتی اخلاقاں شر بکناں، بد اخلاق مباں مردمانی گما۔ گوش بدار، اے چی ثواب رسی۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنیتے کہ درستاں چی نزدیکتریں مردم، حدیث روایت کتا ابو داودا، گوشتے درستاں چی گیشتر منا کجام مردم دوست بی کہ آئی اخلاق شر نہ، بد اخلاقی نہیں، و درستاں چی آ منا قیامت روچا جنتا ہما مردم نزدیکتر بیتے۔ خیال بکن، تئی مجلس قیامت روچا جنت توکا کئی گوما بی؟ نبی صلی اللہ علیہ وسلم۔ اگاں تو وتی اخلاقاں شر بکنے۔ و دگہ حدیثے نبی صلی اللہ علیہ وسلم فرمانیتے، گوشتے، انا زعیم ببیت فی اعلی الجنہ لمن حسن خلقہ۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آئی ذمہ من زیراں۔ آ وتی اخلاق مردم شر بکن، آئی ذمہ وار منا کہ جنت توکا درستاں چی اعلیٰ ترین جاگہ لوگ اللہ سبحانہ و تعالی آئی داں۔ یا اللہ، آ مردم کہ وتی اخلاقاں شر کنتے، شریں اخلاق، شریں الفاظ گوشی، شری سرا مردمان گوما پیش کے، وتی ہمسایگان گوما، وتی سنگتان گوما، بازارا، لوگ توکا، آئی واسطہ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتے، آئی ذمہ دار منا کہ آئی چشیں محل جنت دئیگ بیتے۔ و ہمے ڈولا منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، ان المؤمن لیدرک بحسن خلقہ درجة الصائم القائم۔ یا اللہ، عجیب حدیث ہے۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ مردم کہ وتی اخلاقاں شر کنتے، شریں اخلاقاں گوں مردمان گوں پیش کے، گوشتے، آئی زانے چی درجت رسی؟ گوشتے، آئی مانا ہما مردم مانا یکیں کہ مدام روچگ بی، کہ مدام تہجد نماز وانی۔ لانچی مردم ہاں، بلکہ انچو تہجد وانت نہ کن، بلکہ ثوابی روچگ نداری، بلے آئی اخلاق شراں، شر اخلاقیں، شر سہنیں مردمے۔ آئی ثواب ہمینچو رسی، ہما مردم کہ روچگاں، ہما مردم کہ مدام تہجد کناں، اشی ثواب آئین ثواب برابراں۔ اچھا، ای سجیں شپا وپتا تہجد نوانی، اور ثوابی روچگی دگہ نداریتے، آ تکلیفاں روچگی داراں، گرماگے روچگاں، ثوابی روچگی داراں، بلے اشی وہدے کہ وتی اخلاق شر کتگاں، بد اخلاقی وتا دیر کتا، اشی ثواب بھی ہمے ڈولا ہیں۔ و ہمے ڈولا منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں فرمائنیتے، گوشتے، قیامت روچا شما زانے چی چیز شاہیما گرانتر بی؟ چیا قیامت روچا شاہیم ہستے، یکے نیکیان، یکے بدیانی نا۔ گوشتے، زانے چی چیز گیشتر نیکیانی شاہیما وزندارتر کن؟ گوشتے، شریں اخلاق، وتی اخلاق شر بکن، تئی نیکیانی شاہیم گران بی قیامت روچا۔ نگوشتی جہاد، نگوشتی بازیں روچگی، نگوشتی شپ تہجد نماز، نگوشتی صدقہ دئیگ، انہ وتی اخلاقاں شر بکن۔ قیامت روچا ہمے شری اخلاقانی وتی ثواباں تو گندے، حیران بئے کہ من چوشیں عبادت نہ کتا، بلے وہدے کہ تو وتی اخلاق شر کتگاں، اللہ سبحانہ و تعالی ترا چوشیں ثواب داتا۔ ہاں منی دوستاں، و اگاں ما بچاریں بازیں، خاص کر انڈونیشیا نیمگا، اے نیمگا، اے چیا گیشتر مسلمان بیتگاں؟ ادا کس نشتہ پہ زہم جہاد نہ کتا۔ انا، ادا وہدے کہ مسلمانانی تاجر شتگاں، تجارت کتگے اے ملکا، آیاں اے مسلمانانی تاجرانی اخلاق دیتگاں، اشانی امانت دیتا، ہمے واسطہ اسلام قبول کتگے۔ گوشتے، اسلام مسلمانی مردم اے ڈولایاں؟ منی دوستاں، ما بایدیں، ما درستیں شما، ہرچی کہ مسلمانی ہستیں، آ اسلام یک سفیرے۔ چیا مردم ترا گنداں، گوشتے، مسلماناں بچا، اشانی اخلاقاں مسلماناں بچا چے ڈولا۔ اگاں تو وتی اخلاقاں پیش بکن، آ کہ مسلمانی نہیں، آ قبول کن۔ دین اسلام حیران بی کہ مسلمان چی ڈولا اخلاق میں گمر پیش کایاں۔ میں نبی صلی اللہ علیہ وسلم ہمیں ڈولا بیتا، صحابہ کرام ہمیں ڈولا بیتگاں۔ گڑا ہمیں واسطہ دین اسلام بغیر مسلماناں قبول کتا کہ مسلمانانی اخلاق چی ڈولا بیتگاں۔ منی دوستاں، فضائل چونائیا اخلاق باز ہستاں، بلے ہمے کہ من پیش کتگتاں شما واسطہ، و بایدیں مردم وتارا عادت بدنتیں۔ اگاں ترند طبیعتے، گرم طبیعتے، آ وتارا عادت بدن کہ وتی اخلاقاں شر بکنتیں، اللہ سبحانہ و تعالی آئی سرا اے چیزا آسان کن۔ و باندا انشاءاللہ پدا ہمے ٹیما مئے شمئے ملاقات بیتے، مئے انتظار بکنے۔ شما اللہ میارے۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد. رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء.